Bismillahir Rahmanir Rahim. Swat University online admission ta pakhair ragle. Online admission fall 2020. The Swat University, the website swat.edu.pk na ta so application form chikam online de agita zan rasuli shi. Chidaga click ke online admission BS program fall 2020 no bya ta sudal ta ke sano sa information ka ta sa pakare de structure quota admission policy data sudal ta ke kate shi. Then pas ta so click here to apply online da barashi aur da dal tak ki apply online chita so click ke ta so application da access ho ke ko da gina mak ki admission policy se sa so par important da chi first second third choice aur agar sang bya alta system pa ve kar ke no ata so ko dil de zaruri di dal ta chita so application online application tarashi no ta so login dal dal kade de login ke ta so first time dal taragli no ta so ba awal na دل تکیخ پل رجسٹریشن کوئے نو رجسٹریشن دا پارا دا چھے مخامق کم انفارمیشن ورکڑی دی چھے کم کیمپس دا سو اپلائی کول وارے او نیم فادر نیم و دا ہر سب چھے کم سی این آئی سی ایمیل دی مجھے دا تا سو فیل کے تا سو ستا سو ایمیل تبا یو دا غدر لی گری شی رجسٹریشن نمبر او پاسورڈ اگر رجسٹریشن نمبر او پاسورڈ بتا سو دا پل کیمپس سریکٹڈ کیمپس سرا دل تور کے دل تک کتا سو گرے زموں گا 70140 نگا دے رجسٹریشن نمبر دے اور پاسورڈ ہوں مغل تور کرے لاغین بہوں گا وشو چکل ہوں تا سو لاغین شہ دل تکی فرس سٹیپ تا سر دے پل سٹوڈنٹ بائیو ڈیٹا سٹوڈنٹ بائیو ڈیٹا جی کم تا سو کم کم انفارمیشن تا سو دل تا وقتی دی اب تا سو دل تکی انٹری ہوکے اور دل ٹول نا آخر کی امپورٹنٹ چیز دل تکی دا دے چی سیلیکٹ مطلب کوٹا مانی اور کوٹا نہیں نو تا سو مطلب کوٹا چونکہ مونگا نہیں نو مونگا اوپن میرٹ مانی دل تکی کلک کو تا سو گورے سیلیکٹ کوٹا یا دا کوٹا یا فیسلٹی انفارمیشن دل تکی لکھلی دی نو دغا سٹیرک ہوتا لکھلی سٹیرک مین دا انفارمیشن خام خاور کولی جو اوپن میرٹی اوپن او چی مختلف کوٹا دی نو آغا مختلف کوٹا دل تکی موجود دی چی دا تا سو کلو کہ تا سو نیکسٹ او دا انفارمیشن تا سر سیو شی ایٹ کوالیفیکیشن دے تا سو دل تکیو گورے مونگا میٹرک او ایف ایس سی دا انفارمیشن ٹول دل تکی ایڈ کری دی آلڈی وہ کتا سو کول غوڑے نو دل تکی ایڈوکیشن لیول اوبٹین مارکس مارکس میجر سبجیکٹ چکم دی او دا ٹوٹل مارکس وغیرہ وغیرہ دا چوکی او ایڈ بٹن ہوئے پناہ بدی سرا ایڈ شی نزستا کوالیفکیشن دل تکی ایڈ کی او بیو وقت نیکس تلر شی نیکس دل ترا شی دا ٹول نا اہم چیز دی جستا سو دل تکی سیلیکشن آف پروگرام نو پروگرام بدل تکی سیلیکٹ کے پروگرام چتا سو کم اگر تک کرائیٹیریا کڑی لگا دی کہ وہ دا باٹنی بی ایس مائکرو بایولوجی اور ڈیولپمنٹ اسٹڈیز نو دل تکی چھ پروگرام تا سو اول نی کم سیلیکٹ کے دستا سو ٹاپ پرائیورٹی چھی آگے مانے بتا سو 900 روپے کٹ کی اور دم داغا ٹاپ پرائیورٹی بسا سو میرٹ ڈیٹرمنٹ کی پچھے تپا ٹاپ پرائیورٹی کے ساتھ سو ایڈمیشن اون نشو اور پا سیکنڈ آپشن کے دا فرسٹ آپشن والا ٹول خلق ایڈمیشن برابر شروع تا سو لو بیا مقدر کی ٹھیک ہے دا دل تک تا سو کے دین پس بتا سو نیکسٹ ہوا ہے اور نیکسٹ معنی بتا سو دل تک راشے جی کم اٹیچمنٹ دی کم ڈاکومنٹ ریکوائرڈ میٹرک والا تا سو گورے یا میٹرک او لیول ناوی کے ڈی ایم سی سرٹیفکیٹ دا سے ایف ایف ایس سی او اے لیول جی کم دا دی ڈی ایم سی سرٹیفکیٹ اور ڈگری نو ڈگری چونکہ دل تک اپلیکیبل نہ ڈی ایم سی سرٹیفکیٹ بتا سو اپلوڈ کے لان دیتا سو راشے نو فوٹو سی این آئی سی ڈومیسائل دا اپلوڈ کو لے ٹول مائگریشن سرٹیفکیٹ وہ نشتا نو کتا سو اپلوڈ نہ کو خبر نشتا دے ڈپارٹمنٹل این او سی صرف دا آغا کسان دا پارا دے سوک چی مخ کے نا نوکری کئی او آغا ایڈمیشن کول والی نا آغا با دا اپل ڈپارٹمنٹ نا این او سی راخ لی دا ٹول نا اہم چیز دا بینک سلپ تے او دا بینک سلپ چونکہ تا سر دی وقت کی موجود نہ دے نو تا سو دلتا کی با نیکسٹ وقت ہے او تا سو لبا دا بینک سلپ تا سو دا پرنٹڈ ایڈمیشن فارم سر راشی چ اغل تکلا اغه پیسې تاسو اغه پرنٹډ فارم وو سه بینک ته جمع کې دلته کې بیا د خپل اکاونټ ته لاګین شي او دې تراشه نو د خپل چکم سکین کاپی د بینک سلپ اغه دلته کې اپلوډ کې چې تاسو کلا خپل رجسٹریشن فارم او رجسٹریشن پروسس او خپل اپلیکیشن فلنګ پروسس ټول کمپلیټ کې نو اخر کې بتاو سر دا پرنٹډ فارم یا سیف کول نہ پس راشی
نو چې تاسو کله دا پرنٹ ورکړئ نو بیا ستاسو چې کوم آپشن اغوستی دی هغه چینج کیږي نه مین هغه په احتیاط سره کولی نو تاسو سره دا اوریجنل فارم راغی او اوریجنل فارم نه علاوه تاسو سره دلته کې دا بینک ریسیټس را ہم دا بینک ریسیٹ بتا سو پرنٹ کے اور بینک تو وہ سے اگلی بستا سنا جس عمر پیسے پدی مان لکھ لی دی آگ عمر پیسے بستا سنا جمع کی اور دے آگے بیا سکین کاپی تاسو دے یونیورسٹی پر چکم استا سو اکاؤنٹ دے آگے تک بیا لاگ ان شی اور آغازے کے آگا پیسو سکین کاپی جمع کے اور بل سکین کاپی تاسو سوات یونیورسٹی پر دے واٹس ایپ نمبر مانے رو لے گے اللہ ہم خوشحال ساتا نیکی شپی اور وزیر دا خوشحالو سر تواڑو اور اللہ ہم کامیاب کا سوات یونیورسٹی سائٹ کا تو دوبارہ دیر رہے رہا.